مان کي لڳي ٿو تنهنجي صفا جيڪا سستي آ نه، مان سمجهان ٿو ته قرباني ڪرڻ تي تنهنجو ارادو ناهي. اڙي ادا منهنجي سستي ناهي. اتي ته وڃ پڙيء تي دماغ ڦري ويندوئي. مهانگيون لڳيون پيون ني پڙيون ايڏيون مهانگيون توکي ڇا ٻڌايان. اڙي اوڙي پاڙي وارا ڇا چوندا، سنگت ساٿ ڇا ڪندي، هر سال قرباني ڪندا آهيون. هر سال واقعي ڪندا آهيون، هن سال به ڪنداسي، هن سال به ڪنداسي. ٺيڪ آ اڄ پڙيء ته مان موٽي آيو آهيان، سڀان پرينء وري ٻي پڙي آ، اچي ويو ڪو ڍور واري ۾ انشاء الله وٺي ايندم. مان کي لڳي ٿو ته قرباني ڪرڻ جو تنهنجو ارادو ناهي. لڳي ته نٿو، ٿي به سگهي ٿو. تون گهٻراء نه منهنجا ڀاء، تون گهٻراء نه. تون اوڙي پاڙي وارن کان نه گهٻراء. انشاء الله مان ڀاء کي جانور قربانيء لاء ضرور وٺي ڏيندم، ضرور. پوء ننڍو يا وڏو. بابا پيسا نه ٿي جا. پيسا پورا سارن نه ڀائو. پيسا مون کي ٻڌاء چار لک ٽي لک مان ڪاڏهون ڀريان؟ ايڏا پئسا به ناهن نه. بابا قرباني ته ڪرڻي آ نه. قرباني ڪنداسي پوء جي وڏو ڍور نه وٺي سگهياسي ته ڪو ٻڪر ئي وٺنداسي. ٻڪر ڪيئن وٺون؟ وڏي ڍور جي ڪندا آهيون نه ابا. اڙي بابا تون ڳالهه سمجهه. ٻڪر جي ڪيون چاهي وڏي جانور جي ڪيون قرباني ته قرباني آ نه. بابا پوء وٺي آ نه. روز موٽيو ٿو اچي روز موٽيو ٿو اچي. بابا وڏي ڍور جا ٺيڪ آ بابا پيسا نه آهن ته پوء ننڍو ئي وٺي آ. ته بابا چيو مانء نه هاڻ سڀان پرينء واري پڙيء تي ويندم ني. چيو چوانء ته اٿو ته ويندم پوء واري ۾ جانور اچي ويو. مان وٺي ايندم. اگر جي ڀائو ڳالهه ٻڌ، اگر جي هن سال نه به ڪئي سي قرباني ته مٿين سال ڪنداسي. يار مٿين سال ڪيئن ڪنداسي؟ ڪهڙو فرق ٿو پئي؟ فرق پوندو نه بابا. لڳي ته نٿو، ٿي به سگهي ٿو. نه فرق ته ڪوئي به ناهي ڀائو. ها ٺيڪ آ اهو به آهي ته قرض کڻي ۽ قرباني ڪيون. ڀائو هاڻ ڳالهه ٻڌ. پنهنجا دوست ڀلا ڀلا آهن. پئسا اوڌارا ملي به ويندا مون کي. پر اوڌارا پئسا وٺي قرض کڻي قرباني ناهي ڪبي انهن ۾. اها قرباني نه ٿيندي آ. ٺيڪ آ. رک الله تي. انشاء الله ڪم هن پڙيء تي ٿي ويندو انشاء الله. اگر نه ٿيو ته پوء هن سال نه ته پوء مٿين سال ڪنداسين. الله مالڪ آ تون گهٻرائي نه. اچ.